سلام كبرات تعزبتي فستيفال إيرترا 2024 طلول كرامات توثيقو بصبغ أقبابي زكاية زلو نحناون بوغنا نتدالي زلو مرئيت ناباخو نمبال تدالينا لنا كتكاتاتولو بخبر نعدم تاما لو بعزيزو دموع الكلمة ولوني علوني يخاس الصخري عليك حدث كم نايت مالي عكزك خدكي نايكز ويكبري دعرو وعلنا سبو مخري وشمتنا كبرات تعزبتي إذا زلنا أدراش مرئيت تكالاتي زبهال إذا حجي أبدحرينا زلا تكال ناي كوربوريشن زرعة تريتن إيرترا بزعبازي مبريه كبنا كاب كوربوريشن زرعة تريتن إيرترا أتو عود تسفاي أبزي مسيالو راي أتو عود تسفاي كوربوريشن زرعة تريتن إيرترا استفلالي فرياتي حيز قريب زلو اسك مدلاواتو كما يزمثل مبرق تبنا نحنا كوربوريشن تري زرعة نزي فستيفال زخون صبو مدلاوات كنقبرينا غنينا نزي فستيفال زخون بزح مدلاوات جينا تيم كلهم نحنا نفريهم نهزب نمللاين كمون أي وشة مدباتن حيزنا متينا لنا مالتي لازم كله كابتن تراكترات نهزب نهبا أقولت جميركا بمولة نصرح سرحات السون أي مشتات كمون تيم مثلا زلوا فابريكات زفرية فريات كله أبزا أقربنا لنا مالتي أنا أب حملت فرتات بوتا مهير بوتا مريقة الجخا أبتناتنا أنا قريبة يزلخها استفل عليه حملتي زراعتي كمامات كمون فرتات حيزنا قريبنا لنا مالتي اسكا حزبي خمي رخيبو انتي ريتو تقبلوا لهم حزبي بزح تناتنا فرياتنا بي خير ابي وزطف بزح افلوت اي نبورن بزيكاتي يحملت نعو نزرغ حلو مالتيو قال بمولت حزبي بطعمي فتيو بطعمي بزح حبريتات متينا بزح انفورميشن متينا كلت نحنا نفريخه ابزا دالينا لنا مالتي لذي بحفشا خمي له هواهو ناي فستيفال إيرترا لبزبن تبل هو هنا فستيفال بطعم تصبغي زلو سب بطعم فتيو بزح حبريتها متسكا بزح نقفيتها متسكا بزح حد نقاط متسكا بحفشات السبكات بزعبا نايتنا نايتكلنا زفر نفريو زنبرنا بزح حبريتها سلا زي نبرو ابزي متي باكل متي اخرى يخلها بالطعم يمسغنمو مستخادس بلكا شمي كبرات باهتا يبهال عبال كوربوريشن زراعة تريتن إيرترا اب كفلي ناي صبان وتي صبان الى بري لاغرو اندستري يسرح لو معلتي ويابز فيستيفال حزنا قريبنا زلنا كم تقلمنا هنገልጾ صنحكم ناي صبان وتي صبان حزنا متينا زلنا حزنا وي قريبنا زلنا فرياتكا شوعه عينت كوينن زمخنا صبا رغو فورماجو برو وي بلمدي لخايلنا نصوعو تسمي ريكوتا حزنا قريبنا لنا علامة نتي فريات ناي كوربوريشن زراعة تريتن إيرترا نمللايو بحفشاخا نت حزبي قال زخونه نقحات ويا بمغاغبا زخونه لوطي انت تجبر زبل نتناي حبرتسب نقحات مبرخيلنا هنا ابزي فرياتنا هنا لالي متينا زلنا مالتي كوربوريشن زراعة تريتن إيرترا استفلالي مرئيتاتي بزقريب زلو حجسك خابت تدالي زلو بزعوا انتي هتقلصلنا مجمرتاش مي ساميل زرواريا بحال اب كولج بروجكت حل خا خم حكيم انسسا خوينا سرح زلو خوينا از قريب يازلنا مدب دما ناي صبا خبتي اب حل دفريا زلو انا زين 3 علت كبتي هولستين فريجيان براون سويز سمينتال بتي قربو دلوان قرب صبا زملكت مبرهن تي حفشاو نتفتات نقبرلن إلى حزنا قريبنا دلنا بزي أبز حزنا قريبنا زلنا تي ناتن وتي صبان وتي صبان كمون تحفشاو خنكن مدلاو مقبن كميز مسل إلى حزنا قريبنا زلنا هلايس كأذن خبت قديم كهات قلت صنعقا خب وصاي بالعل شرفي إن أبز هجرنا مسين زلوا مستنا أبز صنعها خزامت كله أب سبقن يكون أب كله عينت انتي فلينة تالو انتبل أبتي صبات بزحي صبالو تي أبتوشت صبان وشتم ساعتنا خا بزحي كبات نايتي صبا بزحي بروتين نابلنا خالق نغرات نتوصلوا مالتي بجيكو لما أتي نسجا دجلجلانا ونالوانا تنسمين تالون زلنا نسجان صبانين دجلجلا تدعى بميزان أي سجا ترخبول لما زيادة خواتهم كينو
ንረኽቦ ማለት እዩ ምዘና ሃገርና ከነወዳድር ከለና ተናይ ሃገርና ናይ ተጸዋርነት ባህራ ኣለዎን ግን ኣብቲ ፍርያምነት ጉድል ድበላይን ዘናምጪናየን ዘለና ከዓ ኣብ ተጸዋርነተን ምዝ ሕጅብ ዝገይረንኦ ዘለዋ ብሃገርና ከባቢ 7 ዓመት ገለ ገይረንኦ ዘለዋ ናይ ምጽዋር ዓቕመን ናይ ምፍራይ ዓቕመን ዳርጋ ምስ እንዳለገባ ይኸዳ ኣለዋ ማለት እዩ ሕጂ በዚ ጥራይ ተሓጺሩ ኸይተርፍ ምእንቲ ነተን ደልዋ ኸብቲ ምዘናይ ጋሽ ባርካ ዘለዋ እውን ዳደቐላይን ኸይላ ኣለና ብዓሊ ጊድር ከም ፓይሎት ፕሮጀክት ይፍተናሎ ጽቡቕ ከዓ ኸዳ ኣለዋ ዳቐላ ኣለዋ ማለት እዩ ምሰን ዕንጽብዕን ምሕያሽ ነቲአን ከዓ ተጸዋርነት ኣብ ምሕያሽ ማለት እዩ ኣራይስ ከሪእቶ ህዝቢ ከመይ ረኺብኩሞ ኣሎ ከመይ ከታተሎ ኣሎ ህዝቢ ነዚ ኣቕሪብኩሞ ዘለኹም ፍርያት ህዝቢ ብጣዕሚ ጽቡቕ እቲ ብኣካል ዝፈልጦ ነቲ ኣብቲ ስራሕ ደሎ ህዝቢ ኩሉ ግዜ ስለ ዝተቐበሎ ናይ ስራሕ ዕድላት ረኽብ ካልእ ማልእ ረክቢ ስፔሻል ዞም ዞባ ደቡብ ዘለዉ እቲ ብዘሎ ከዓ ነቲ ደሎ ፍርያምነት ይላለዮ ደለዎ ሕቶታት ይሓትት ብጣዕሚ ጽቡቕ ተቐባልነት ኣለዎ ኣብ ዘበን ገድሊ ኦለኛ ኣለኹ ናይ ትማሊ ዳዕሮ ደቂ ሃገር ዋዕላ ጥዑም ምኽሪ ማንነት ዘግሃደት ሲስተር ኣመለሰት ሓጎስ ዝበሃል ኣባል ሚኒስትሪ ጥዕና ሕጂ ተዳዲናሉ ዘለና ነዚ ኣጋጣሚ ናይ ፌስቲቫል ነዚ ኣዳልንያ ዘለና ንምውዕዋዕን ናብ ኩሉ ህዝቢ ናብ ምዘርጋሕን እዩ ሕጂ እቲ ቀንዲ መበገሲና ግን ናይ ገዛ ዝስራሕ ዲኤምኬ ንህፃናት እዩ ብፍላይ ከዓ ካብ 6 ወርሒ ክሳብ 13 ወርሒ ዝኸውን እዩ እዚ ዕድመ ዝመረጽናሉ ከዓ እቲ መበገሲ ምዕባለ ናይ ዝኾነ ነፍሲ ወከፍ ሰብ ህፃናት መጀመርያ 2 ዓመት ዝሓሸ ምግቢ ዝሓሸ ዓይነት ዘለዎ ካብ ዝተፈላለዩ ዓይነት ምግቢ ከብልዑ ከም ዘለዎም ጸባ ጡባድ ከዓ ብተወሳኺ ስጋዕ 2 ዓመት ብጣዕሚ ኣገዳሲ ምዃኑ ንምብራህ እዩ ሕጂ ሓንቲ መወከሲት መጽሓፍ ኣዳሊና ካብኣ ከዓ እታ ደረጃኡ ዝሓለወ ብሃገር ደረጃ ዲኤምኬ ደረጃኡ ዝሓለወ ንኩሉ ሰብ ክኸውን ዝኽእል ኣዳሊና መጽሓፍ ንህዝቢ ዝኸውን ከዓ ብሮሹራት ኣዳሊና ካልእ ኣብ ኩሉ ህዝቢ ምእንቲ ክበጽሕ ከዓ ብኣንድሮይድ ወይ ድማ ብሞባይል ጌርና ከዓ ፉድ ዴሞንስትሬሽን ወይ ከዓ ኣገባብ ኣሰራርሓ ናይ ምግቢ ህፃናት ብዝተፈላለዩ ዓይነት መንገዲ ዲኤምኬ ምርኩስ ዝገበረ ዲኤምኬ ከዓ እታ ናይ ደቂ ምሓረ ስታንዳርድ ዝነበረት ንዓኣ ኣብ ገዛ ከመይ ጌርና ክንሰርሕ ከም ንኽእል ብኣገደስቲ ንጥረ ነገራት ካብ እኽሊ ካብ ዓተር ካብ ዘይታዊ ምግቢ ዘለዎ ጌርና ካልእ ከዓ ንዕኡ ፕላስ ጌርና ወይ ድማ ተወሰኾ ቪታሚናትን ሚነራላትን ምእንቲ ክህልዎ ከዓ ዝተፈላለየ ቀጠልያ ኣሕምልቲ ሓዋዊስና ንቆልዑ ንምግቦም ከም ንኽእል ኣብ ገዛ ኢና ኣዳሊና ዘለና ነዚ ከነዳሉ ከለና ከዓ ሚኒስትሪ ጥዕና ሚኒስትሪ ሕርሻ ሚኒስትሪ ሓብቲ ባሕሪ ኮይና ብሰለስቴና ዘዳለናያ መጽሓፍ እያ ሽመይ ትራሓስ የማነ በሃል ኣባል ሚኒስትሪ ሕርሻ ኣሃዱ ናብ ራዕቤት እጂ ሒዝናያ መፂና ዘለና ከኣኒ ምስ ሚኒስትሪ ሕርሻን ሚኒስትሪ ጥዕናን ሚኒስትሪ ሃብቲ ዓሳን ብምትሕብባር ጎስጓስ ኣብ ናይ ትሕቲ 2 ዓመት ህፃናት ማእዛዊ ምግቢ ከመይ ገይሮም ይምገቡ ኢና ጎስጓስ ሒዝና መፂና ዘለና ሕጂ እቲ ናህና ናይ ሚኒስትሪ ሕርሻ ኣብዚ እንታይ ኢና ነበርክት እንድሕር ኮይኑ እቲ ማእዛዊ ምግቢ ንኩሉ ኣብ ኩሉ ዝብል ጭርሖ ናይ ሚኒስትሪ ሕርሻ ንህፃናት እውን ከም ኩሉ ኣባል ሰሙን ማእዛዊ ምግቢ ክምገቡ ስለ ዘለዎም ብፍላይ ሕጂ እቲ ኮምፕሊመንታሪ ፉድ ንብሎ ወይ ከዓ ማእዛዊ ምግቢ ትሕቲ 2 ዓመት ከመይ ገይሮም ይምገቡ እንታይ ዓይነት ኣለዎም መዓስ ክምገብዎ ኣለዎም ሕርሻ እንታይ እዩ ዘበርክት ኣብዚ ንምባል ኢና ማለት እዩ ሕጂ ሕርሻ ኣብዚ ኣፍራይነት ኣለዎ ማለት እዩ ዝተፈላለየ ዓይነታት የእኻል ኣለውና ጥረታት ኣለና ናይ ቀብእ ዝርእቲ ኣለና ከምኡውን ኣሕምልቲ ኣለና ፍሩታታት ኣለና ብሃገርና ዝተፈላለየ ካልኦት ክሮፕስ ንባል ከም በዓል ድንሽ ምቁር ድንሽ እውን ኣለውና ማለት እዩ ሕጂ እቲ ህፃን ከመይ ገይሩ ዝተመጣጠነ ምግቢ ንምገብ ኢልና ኢና ንሰርሕ ዘለና ማለት እዩ ሕጂ ሓንቲ ተዓባይ ንስራሕ ዘለና ጎስጓስ ኣብቲ ዲኤምኬ እዩ እቲ ዲኤምኬ ከኣኒ ብእኻልን ጥረታትን ናይ ቀብኣ ዝርእትን እዩ ዝስራሕ እዚ ከዓ ካብ ሕርሻ እዩ ማለት እዩ ዝርከብ ኣብ ምስራሕ ሕርሻ ንነጥፍ ዘለና ማለት እዩ ሕጂ እቲ ከመይ ጌርና ኢና ነቲዮም ህፃናት እቲ ተመጣጠነ ምግቢ ከመይ ገይሩ ወይ ከዓ እዚ ዲኤምኬ እንታይ ክህልዎ ኣለዎ ክንደይ ዓቐን ክህልዎ ኣለዎ መዓስ እዮም ክምገብዎ ዘለዎም ብፍላይ እቲ ጎስጓስና ዲኤምኬ ከመይ ጌረን ኣዴታት በቲ ዘለዎን ፀጋ ኣብ ገዛአን ብዘለዎን ነገር ጌረን የዳልዋ እዩ ቀንዲ ስራሕና ማለት እዩ
መጀመሪያ ነመስግነኪ ብምቕጻል ትካልኩም እንታይ ፍርያት ሒዙ መጺ ዘሎ ህዝቢ ከመይ ረኺብዎ ኣሎ ህዝቢ ብጣዕሚ ጽቡቕ ክሳብ ሕጂ ሰማዕናዮ እዛ ትካልና ስየ ቅብኣታት ኩሉ እዚ ናይ ሕጂ ፍርያት ዘሎ ስየ ቅብኣታት ተባሂሉ ይመጺ ዘሎ ከባቢ 6 ዝኾኑ ዝተፈላለዩ ዓይነታት ቅብኣታት ሒዝና ኢና መጺና ዘለና ክሳብ ሕጂ ኸኣት ናይ ህዝቢ ምግብረ መልሲ እውን ብጣዕሚ ጽቡቕ ኣሎ ናይ ብሓቂ ብዛ ዓድና ዝፈረየት ኮይኑ ኣዝዩ ክተባባዕ ዘለዎ ኢሉ ብዙሕ ሰብ ጽቡቕ ዳመስገነ እዩ ዝኸይድ ዘሎ ገዚእና ክነተባባዓኩም ኢና እውን እንዳበለ ኸይድ ኣሎ ብጣዕሚ ጽቡቕ እዩ ዘሎ ሒዝናየን መጺና ዘለና ዝተፈላለዩ ዓይነት ኮይነን ከምዚ ትርእይዎን ዘለኹም ቅብኣታት ርእሲ እዩ ዝበዝሕ ትሕዝትኡ ብጀክኡ ኸኣኒ ቫዝሊንን ከምኡውን ግረቸሊና ኸኣ በቲ ባህርያዊ መልክዑ ተዳሊሎ ማለት እዩ ሕጂ በብሓንቲ ኸላለየኩም እዚ ንሪኦ ዘለና ማዕድናዊ ዘይቲ ኮይኑ ትሕዝትኡ ንዑ ቪታሚን ኢን ኤን ተሓዊስዎ ዝሽየጥ ዘሎ እዩ እዚ ብጣዕሚ ጽቡቕ ውፅኢት ተረኺብዎ ወላ ሕፍሰቱ ወላ ነብቲ ቆርበት ንኽስተ ዘለዎ ተኽእሎውን ብጣዕሚ ጽቡቕ እዩ ማለት እዩ እዚ ኸኣ ክንዲ ብጥርሙዝ ጥራሕ ዝኸውን ነቲ ሰብ ከም ድላዮ ዓይነት ኣማሪፁ ብዝደለዮ ዋጋ ንኽረክብ ብጥርሙዝን ብፕላስቲክን መልክዕ ከዓ ኣዳሊና ኣለና ማለት እዩ ብጀክኡ ልክዕ እሱ ከምኡ ተመሳሳሊ ትሕዝቶ ዘለዎ ኮይኑ ካብ ዘይቲ ኮኮናት ፍርያት ዝወፀ 80 ሚእታዊት ትሕዝትኡ ኮኮናት 20 ሚእታዊት ከዓ ማዕድናዊ ዘይትን ካልኦት ናይ ኣትክልቲ ኢሴንሻል ኦይል ዝበሃሉ ኤክስትራክት ዝወፁ ትሕዝቶ ሒዙ መጺሎ እዚ እውን ከምኡ ብርትዓዊ ዋጋ ተዳሊሎ እዚ ሕጂ ኮኮናት ኩልና ከም ንፈልጦ ንዕቤት ፀጉሪ ርእሲ ኣዝዩ ሓጓዚ ዝኾነ ፍረ እዩ ስለዚ ኮንሰንትሬት ኣምፂና ኣብዚ ንምስርሖ ኣለና ማለት እዩ ብጀክኡ እዚ ብሳሕቲ ንሪኦ ዘለና ሄር ፉድ እዩ እዚ ኸኣኒ ፀጉርና ስታይል ክንገብር ከልና ጽቡቕ ወዝ ሒዙ ክመጽእ ነወዳት ይኹን ነዋልድ ንመንእሰያት እውን እንተኾነ ብዝተፈላለዩ ካብ ናይ ኣትክልቲ ኤክስትራክት ዝኾኑ ቅብኣታት ተወሲኽዎ ናይ ቫዝሊን ናይ ማዕድናዊ ዘይትን ሓወስታት ዘለዎ ኮይኑ ብዝተፈላለየ መኣዛታት ኣዳሊና ኣለና ማለት ሕጂ ሰብ ድላዩ ጨናን ድላዩ ትሕዝቶን መሪፁ ክኸይድ ይኽእል እዚአን ሕጂ ብ4 ዝተፈላለዩ ዓይነታት ኣዳሊና ኣለና ማለት እዩ你好，我叫小小，我来自中国四川。我今天和马静来参展，非常开心，让我通过这个展览很快的了解到这个国家有6个省，然后每个省还有不同的饮食文化，还有他们的着装都不一样。让我很快的了解这个国家，真的很开心。然后还知道这个国家还有很多绘画，很多食物。很开心。እስከ ክትርጉምልና እንታይ ክትብል ፀኒሓ ትዕዘቦ ዓንቶይ ርኢና ነርና እሞ ክትብሎ ፀኒሓ ክትርጉምልና ስመይ ሩፍታ ኣረፋይ ንበሃል ሎማዓንቲ ድማ ነዛ ማሓዛይ ሻውሻው ትበሃል ናብዚ ኸሪኣ ኢለ ብዛዕባ ኤርትራ ሓፈሻዊ ርድኢት ክህልዋ ኢለ ሕዚያ መፅእ ስመይ ክትርጉመላ እንድሕር ኮይነ ስመይ ሻውሻው በሃል ካብ ቻይና ስችዋን ትበሃል ርእሰ ከተማ መጽሔት ትብላላ and እዚ ኸሪኦ ፀናሕኩ ድማ ብጣዕሚ ተሓጒሰ ኣብ ሓፂር እዋን ከምዚ ዓይነት ርድኢት ምህላዊ ብዛዕባ ኤርትራ ብጣዕሚ ተሓጒሰ ዝተፈላለዩ ዓይነት ስእልታት ኣርት ማለት እዩ ከምኡውን ናይ ዝተፈላለዩ ዓይነት ብሄራት ከምኡውን ዝተፈላለዩ ዓይነት ዞባታት ብዙሕ ነገር ርኤዮ ዘይፈልጥ ክትብል ፀኒሓ ሓጎሳ ድማ ትገልጽ ፀኒሓ ማለት እዩ ዳራሹን ተመስጢታ ክትርኢ እንዲና ተዓዚብናያ እንታይ ሪያ ገሊጻትልክ ደ ብውሽጢ ጌርና እንዲና መፂና ኣብ ውሽጢ ሕጂ ናይተን ዝተፈላለዩ ዓይነት ዞባታት ናቱ መግለፂታት እናርኣና መፂና ናብዚ ኣብዚ ምስ መፃና ድማ ዝተፈላለዩ ዓይነት ኣሕምልቲ ይኹን ፍረታት ክንርኢ ፀኒሕና ምስቲ ኣብ ዓዶም ዘሎ ፍረታትን ኣሕምልትን ከተኣሳስሮ ፀኒሕና ከምዚ ኣለና ከምዚ የብልናን እዚ ብዓድና ከም ዝበሃል ትብለኒ ፀኒሓ እሳ ጥራሕ ዘይኮነ ተማሂራ ኣነ እውን ተማሂረ ማለት እዩ ኣብ ቻይናን ኤርትራን ዘሎ ፍልልያት ከምኡውን እቲ ሓድነት ማለት እዩ ኣብ ገሊኡ ሕጂ ሓደ ዓይነት ትርኢ ወላ ኣብቲ ናይ ምግቢ ዘይኮነ ወላ ኣብቲ ኣርት እውን ናይ ቻይናስ ከምኡ ዓይነት ከም ዘለዎም ወላ ኣነ እውን ተማሂረ እየ عاد إريترا عاد سجتي أنا دعم
هراي اسكن سخامس دقيقة خمس خازلخا أبز الدراش انتي تعذيبكا دقيقة خمير خيبوما بطعم تبو شمي تدرس هابت بحال زي اكسبو زغري 5 عامات بولونيا نحن عزم مصي مسدقي بطعم تبو رخيبيغا أبز الدراش ختزاورينا رينا كانيرنامو انتي ريخا انتي تعذيبكا كمير خيبكا تبو زي كوربوريشن تريتن زراتن أغريبو زلو أبز هاجرنا زفري نمصايخا بعبيو بغفيحون كريو مو نتي هاجر أبع بيت زبصح ونذات سروتو رينا يلنا مالتينا قالون كله تي نحرشا ناي طعنا أسرار حامقبي كله رينا لنا بطعم تبو ناي ديمكي مالتي سلازي زم قلعتكا نزين دار عيون قعابيو سرت حزم كنصو يتقندي ممتي مالتي أنا في سمارة بال زمتاكو كابزوا معكلو كواري أسمرة أزي على إكسبو لنزبن زكاية زلمة مبل 5 عام كم مكانو متن فلي دزب لكان زبر زحقو سكان كوينو بفلي أبزي كوابتا زلو بمولو زو كوربوريشن زراعة تريت أقريبا مزلو كم بال أفوكادو حاجة أفوكادو زحاشن زتبلسن مقب كم زكونن كم نقاوخو معارم نقاوخو درجة كم زلون ببزحي كابتيوم أريمنا زلو مريت قاليصو منالو تي صبق مقب كم زكونن بتحاتيم دما كاستفلالي ناي حجرنا وشي فريم زلو فريات بكم جي درجة كريم كلنا دس زبلكان بح زبلكان سلامتي ببزح بكالبوتا تريم كم جي فريش زكون مقبتات كتريم كلنا دس زبل بح زبلكا نحجرنا كم مكانو مثلا دما فلي دس زبلنا قد يفترة الكايو بكم أنا مثلا زي نريو زلنا بترجع أبقى علي بأدفرتايزم بسفرين أنت تقولي سودما زبالة أكوينو يسمعني حجي نايل زمان فيستيفال بقى دزبلن كمتي وزيت تحققنا له زلنا بسفرين من قدي أو حاجة ناس كيد زلوا بس إحنا قرأت كم بعلبيني يوم قبل ما يستفدت يمو زلوا دزبل كان نجار هجي لما كابوم دمك الذهبن دزبل النجار كوينو تسمعنا الله الرئيسمي روزينا بلاي بحال أبس مرة عند جرمنا أمت مستقين فيستيفال إرترا عبا حنقوتها يدصبها منياتو قلوت بتعم حقوسو أنا كمسمت أخو بزح نجارات يبز الزمهر كمدة بفلة كأن بزعوا دي إمكان سرارفو تحسوا بعلنا بجزء دالنا بعلنا حملة أربعة بتعم دست بلي وقلوتون بعابي بتعم يمدح حقوسلو أنا أنكمو مستقيس لازم حقوسلو هو بزعوا حجرنا وكل له فريات بتعم زحقوسيو كبعلا أفوكادو جميركا كله مسمجلتي ومستقمتاتو عدنا بقولنا بحزبها خمي يقلقلالو حزبها خمي تكمالو بتعم زحقوسيو بتعم حقوسيه روح اسمع الكنيات فيستيفال كجبرنا ها مسكن الله لو بعزيزو يبقى الكلام ولوني علوني يخاس الصخري عليك حدث ابنايت مالي عكزك هاتي كبورات تعذبتي نلو مدالينا يزنبرنا مدب كم زتعذبكم ما ينيرو بخالي مدب كساب نرخب سلام كنا دعروا علنا نتصبق مخري وشمتنا تسنوت عبزبن قدلي ولا نعلنا وبنايت مالي